السلام عليڪم دوستو توهان کي ٻڌائيندا هلان ته هينئر ڊي سي سانگهڙ پهچي چڪو آهي ۽ ڊي سي سان گڏ نويد ڏيرو اهو به پهتو آهي. هي اسان ٻڌائيندا هلون دوستن کي تازا ترين اپڊيٽ ڏيندا هلون هي ڌرڻي هنڌ پهتاسين ۽ هي ڌرڻي جي هنڌ تي هي ڌرڻي واري هنڌ ڊپٽي ڪمشنر سانگهڙ اڳتي هل اڳيان هل اڳيان جڳهه ڪرائي جڳهه ڪرائي صاحب کي جڳهه ڏجي ادا ڊي سي صاحب کي جڳهه ڏجي ادا جڳهه دو ڊي سي صاحب کو۔ ادا جڳهه دينا صاحب کو جڳهه دينا بھائی۔ ٿوري جڳهه ڏيو ها سر ٿوري جڳهه سر ٿوري۔ اچھا ہن پا ہن پا۔ ٿوري جڳهه ڏيو۔ ٿوري جڳهه سر جڳهه ڏجو ٿوري۔ سو بيان ڏنو آهي اهو به جيڪو آهي سو ان جي وقت ڪئي آهي ڳالهه. هن چيو سائين پنهنجو جيڪو بيان آهي ته آئون ڪراچي هيس ان ڏينهن تي. نه ان ڏينهن ته هو اسلام آباد هو. سڄو جيڪو بيان اٿس پاڻ چئي ٿو آئون ايف I R ۾ جيڪي نالا آهن اهي ٻه ٽي ٻڌايو. اهي عطاء الله جوڻيجو آهي ۽ ٻه ٽي ٻيا به جوڻيجن جا نالا آهن ۽ ڪجهه جتوئي آهن ڪجهه شر آهن ائين مختلف ذاتيون آهن ۽ اهي گهڻن ماڻهن تي ايف I R ٿي آهي سائين؟ 29 ماڻهن تي ايف I R ٿي آهي نامينيٽ ماڻهو 29 آهن باقي 9 10 ماڻهو جيڪي آهن اهي نامعلوم. مقتولن جا وارث اي ٽي سي ڪورٽ ۾ ان ۾ عطاء الله جوڻيجو مک جوابدار سر آپ اپنا آپ کا تعارف لوگ سن رہے ہیں آپ کو۔ میں علی حسن عوض ڈسٹرکٹ پریزیڈنٹ ہوں سانگھڑ کا اور ایم پی اے بھی ہوں پاڪستان پیپلز پارٽي کا اور ايم پي اي به هون ڪٽرو ٿو. سر گذريل ڏينهن هڪڙو سوشل ميڊيا تي بيان پيو هلي جنهن ۾ علاؤالدين قرار پيو چوي ته نويد ڏيري جهڙو ڪرايو آهي شازيا مري ان ۾ ڪيتري صداقت آهي؟ نه اهڙي ڪا به ڳالهه ڪونهي ۽ انهي ڳالهه جي هن مذمت به ڪئي آهي ۽ اهڙي به هن ڪا به چتڙو مون ڳالهه ڪونه ڪئي آهي شايد ان ڳالهه کي ڪو ٿورو ٽوڙي مروڙي ڪا پيش ڪئي هجن ڳالهه باقي اهڙي ڪا به ڳالهه. سائين ڌرڻو ختم ڪرائيندو. ڌرڻو ختم ٿي چڪو آهي ۽ اسين ميتون کڻي هاڻ وڃون پيا پنهنجو وڃون پيا دفنائڻ انهن کي. عورتون جيڪي آهن اهي صبح به ان ڌرڻي کي ختم ڪرڻ لاء مردن جي مطلب ڌرڻو ختم پئي ڪيو عورتون جيڪي اهي به گڏ آهن اسان سان مطمئن آهن. عورتون مطمئن آهن ۽ جيڪي به ان جا وارث آهن پنهنجا اهي سڀ مطمئن آهن اهي اسان سان گڏجي هي پنهنجو جيڪو آهي سو کڻي باڊيز وٺي وڃون ٿا. اچي سائين هڪڙو سوال آهي ته هي جيڪو انهن چيو ته اسان ڌرڻو ختم نه ڪنداسين ته ڳالهيون ٿي ويون. جي ها بلڪل ڳالهيون ٿيون. ٿورو مهرباني ڪيو ڇڏي سر. انهي کي ڪڏهن به جيڪو آهي سو اسين چاهيون ٿا ته جيڪو آهي سو اهڙا واقعا نه ٿيڻ کپن. ۽ اسين هميشه ڪوشش ڪنداسون چاهي اهو ڀلي اپوزيشن جي ڳالهه هجي يا پيپلز پارٽي جي ڳالهه هجي هي پرامن ضلعو آهي ۽ هن ضلعي ۾ ڪڏهن به اهڙا واقعا نه ٿيڻ کپن ۽ الله ڪندو انشاء الله ٻيهر اهڙا واقعا ڪونه ٿيندا ۽ جيڪي به هن وارث آهن هن باڊي جا انهن سڀني اور یہ دیکھ سکتے ہیں کہ یہاں پہ علی حسن ہنگورجو اور مدد ڪندا رهجو مهرباني ڪري گڏ مدد ڪندا رهجو۔ انشاءالله اسين بلڪل سنڌ گورنمينٽ ان جي مدد ڪندي۔ ڌرڻو ختم ٿي چڪو آهي علاؤالدين تي ايف I R داخل نه ٿي ۽ ٻيا 29 نامينيٽ ٿيا آهن ڌڻين جي مرضي سان ايف I R داخل ٿي. ايف I R ۾ جيڪو انهن جو مين اشو هو اهو ايف I R داخل نه ٿي علاؤالدين تي ايف I R داخل نه ٿي. هي اسان توهان کي ٻڌائيندا هلون جيڪو هي ڌرڻو لڳو. اهو هينئر هي انتظاميا ۽ پيپلز پارٽي اڳواڻ. هي اسان ٻڌائيندا هلون ته هي جيڪو سو ڌرڻو ختم ٿي چڪو آهي. نويد ڏيرو، علي حسن هڱورجو ۽ ٻيا اهي موجود هئا ۽ اهو توهان کي ٻڌائيندو هلان ايف I R جيڪا ٿي 4 ڏينهن جيڪو ڌرڻو هو ۽ انهي تي جيڪا ايف I R ۾ Attaullah Junejo جو نالو آيو آهي پر جيڪو 4 ڏينهن ڌرڻو لڳل هو ته علاء الدين جوڻيجي تي ايف I R ٿئي اها داخل نه ٿي ۽ انتظاميا توهان ٻڌايان پيو ته جيڪو انهن فيصلو ڪيو انهي فيصلي تحت ايف I R داخل نه ٿي. اي ٽي سي جي ايف I R داخل ٿي پر جيڪو سو انهن تي ايف I R داخل نه ٿي. ايف I R جيڪا داخل ٿي اي ٽي سي جي 29 نالا نامزد ٿيا آهن انهي ۾ مين نالو جيڪو عطاء الله جوڻيجو جو نالو آهي ۽ جيڪو علاء الدين جو نالو هو اهو داخل نه پريس ڪانفرنس ڪندي هي ڌرڻو ختم ڪرڻ جو اعلان ڪيو آهي هاڻي هي توهان ڏسي سگهو ٿا ته هي ايمبولينس جيڪي آهن. سائين اسان هي جيڪو ڌرڻو لڳل هو ته ايم اين اي جي خلاف ايف I R ٿئي اها ايف I R داخل نه ٿي. ايم اين اي تي نه ٿي آهي ايم اين اي جي ڀاء تي ٿي آهي عطا محمد تي يعني ان سميت 29 ماڻهن کي نامينيٽ ڪيو اٿن 10 ماڻهو نامعلوم مالڪن جي مرضي سان هن وقت توهان ڏسي سگهو ٿا ته ڌرڻو ختم ڪيو ويو آهي هن وقت ايمبولنسون جيڪو آهي هتان روانيون ٿيون ٿين. دوستو ڌڻين جي ورثا جي انهن کي راضي ڪري ايف I R داخل ٿي ۽ هاڻي جيڪي لاش هتان کنيا پيا وڃن آئون دوستن کي ڏيکاريندو هلان چوٽياري سانگهڙ لڳ چوٽياري ٿاڻي جي حد ۾ هڪ واقعو پيش آيو جنهن ۾ هي توهان کي اسان ڏيکاريندا هلون ته جيڪو هاڻي ڌڻي جيڪو سو لاش کڻي پنهنجي گهر ڏي روانا ٿي چڪا آهن ٿين پيا ۽ اهو ٻڌائيندو هلان ته هتي پيپلز پارٽي اڳواڻ نويد ڏيرو ۽ ايم پي علي حسن هڱورجو اهي هتي آيا، ڊي سي سانگهڙ آيو ۽ انهن اهو ٻڌايو ته اسان ايف I R داخل ڪئي آهي، ڌڻي راضي ٿيا آهن ۽ علاء الدين ايم اين اي تي جيڪو انهن جو مطالبو هو ته ايف I R داخل ٿئي اها ايف I R داخل نه ٿي. سڀني کي اسان ٻڌائيندا هلون ته هي ايمبولنسون هينئر روانيون پيون ٿين، هي ميت وڃي پئي. هي ٽي لاش کڻي هاڻي روانا پيا ٿين. ايف I R داخل ٿي چڪي آهي. هي آئون توهان کي ٻڌائيندو هلان دوستو ايف I R داخل ٿي عطاء الله جوڻيجي تي علاء الدين جوڻيجي ايم اين اي تي جيڪو ضد هو يا جيڪا ڌڻي انهن جيڪا ڪيو اهو پنهنجي جڳهه تي ڪامياب رهيا ۽ آخري توهان کي ٻڌائيندا هلان ته ان ۾ علاء الدين جوڻيجي کان علاوه ٻين تي ايف I R داخل ٿي آ. 1 بجي جنازه هي. 1 بجي جنازه هي. ها 1 بجي جنازه ٿيندو هاڻي ٽائيم. هي ڌرڻو ختم ٿي چڪو آهي آئون ڏسندڙن کي ٻڌائيندو هلان. دوستو توهان کي ٻڌائيندو هلان ته هي جيڪو ڌرڻو 4 ڏينهن 4 راتيون مسلسل هلندو رهيو ۽ انهن مطالبو هو وارثن جو ته ايم اين اي تي جيسين ايف I R داخل نه ٿيندي تيسين اسان ڌرڻو ڪونه ختم ڪنداسين پر هينئر آئون توهان کي ٻڌائيندو هلان ته ايم اين اي علاء الدين جوڻيجي تي ايف I R داخل ڪونه ٿي ۽ وارثن کي راضي ڪري هينئر هو ڌرڻو ختم ڪرائي پنهنجي گهرن ڏي جيڪي متاثر خاندان روانو ٿي چڪو آهي. هي اسان توهان کي سانگهڙ جا لائيو مناظر ڏيکاريون پيا ته هينئر هي ڌرڻو ختم ٿي چڪو آهي. اسان توهان تائين آواز پهچايو پئي ته مظلومن سان جيڪو ناجائزي ٿي پئي اهو هينئر ختم ٿي چڪي آهي، ڌرڻو ختم ٿي چڪو آهي. مهرباني دوستو اسان توهان جو جيڪو لمحه به لمحه متاثر خاندان سان اسان گڏ بيٺاسين ۽ توهان ڏٺو ته اسان جيڪا ڪوشش ڪئي ٿي ته اهو آواز جيڪا به حقيقت توهان تي پهچايون اها توهان تي پهچائيسين ته ڌرڻو ختم ٿي چڪو آهي ۽ ايم اين اي علاء الدين جوڻيجي تي ايف I R داخل نه ٿي ۽ باقي ڌرڻو ختم ٿي ويو. هو ڪيئن راضي ڪيون ورثائن کي ۽ اسان جو حر جماعت جي اڳواڻن سان ڳالهه ٻولهه ٿي انهن جو چوڻ آهي اسان کي پير سائين پاڳاري جو حڪم هو توهان متاثر خاندان سان گڏ بيهو هاڻي متاثر خاندان راضي آهن ته اسان انهن اسان خوش آهيون ڌڻي جيڪڏهن راضي ٿي ويا اسان انهن سان گڏ انهي حد تائين هئاسين ته انهن سان انصاف ٿئي، جيڪڏهن ڌڻي انهي ڳالهه ۾ مطمئن آهن ته اسان انهي ڳالهه تي ڪو به ڪونه ڪنداسين. ۽ آئون توهان کي ٻڌائيندو هلان ته پهرين به اهو توهان کي ٻڌائيندو هلان ته حر جماعت جي معزز حاجي ناظر حسين ويٺو آهي ۽ اهو پهرين به انهن چيو پئي ته جيڪي اسان جو اهو ئي مقصد هو ته ڌڻي جيستائين آهن راضي ٿين اسان انهن سان گڏ يڪجهتي طور تي گڏ هئاسين. حاجي صاحب هي ڌڻين جو جيڪو راضي ٿيا انهن جي مطالبي تي ايف I R داخل ٿي توهان ڇا چوندو ان تي؟ سائين اصل اها ته اسان جي پهرين ڏينهن کان وٺي پير سائين سردار جن جو حڪم اهو هو ته اسان هنن سان يڪجهتي طور تي ويهون هنن لاء سهولت پيدا ڪريون. ۽ هنن سان تعاون ڪريون. آخري ٽائيم تائين اسين هنن جي هر جاء تي بيٺا هئاسون. پهرين هنن صبح جو اعلان ڪيو هو ته اسين جنازا پڙهايون ٿا، وڃون ٿا ۽ اڄ به هنن چيو ته پوليس پنهنجي مديت ۾ ايف I R ڪڍي ٿي. اسان جو هنن سان اهو هو ته بابا توهان ڇا ٿا چاهيو؟ هنن چيو ته ايف I R اسين ڪڍرائينداسون ته اڄ هنن پاڻ ايف I R ڪڍرائي آهي. ڊي سي صاحب آيو انهي اسان کي ٻڌايو آهي ۽ ان کان پوء اسان وارثن سان مليا آهيون. هو چون ٿا ته اسان جا وڏا جيڪي معتبر هئا انهن ايف I R ڪٽرائي آ، جنهن به شيء تي هو راضي آهن اسين انهن سان تعاون ۾ آهيون ۽ سڄي حر جماعت جيڪا آهي پي سائين جي حڪم تي پرامن نموني جيڪو آ سو هن سڄي احتجاج ۾ هنن سان گڏ هئاسون ۽ هنن جي ايف I R جيڪا ته ٿي آ جنهن به ڌرين تي هو راضي آهن ايف I R تي راضي آهن اسين هنن جي ئي جيڪو آ سو سڄي شيڊول تي هنن جي پروگرام تي پرامن نموني جماعت جيڪو آهي سو 4 ڏينهن هتي مسلسل رهي آهي هر قسم جي جيڪا سا اها خدمت ڪئي آهي جيترو اسان کان ٿي سگهيو آهي ۽ هاڻ جڏهن ڌڻي پاڻ جيڪي ان سي اٿي ويا آهن ايف I R ڪڍي آهن اسان ان ۾ آهيون ته اسان کي جيڪو حڪم هو مرشد جو اسان ان جي پوئواري پوري ڪئي آهي ۽ جماعت ڌڻي پڻ جيڪو آهي سو جوڻيجا برادري انهن کي پاڻ هنن جيڪو آهي سو الاهي دفعا اهو چيو ته توهان کي شايد فنڪشنل ليگ ٻئي جي سپورٽ آ، هنن برملا اظهار ڪيو ته نه اسان سان هنن جو تعاون آ، پير صاحب پاڳاري جو، حر جماعت جو، شهرين جو هنن اسان سان تعاون ڪيو آ، اسين پنهنجي مرضي سان ويٺا آهيون، ايف I R اسين مرضي سان ڪٽرائي آ ۽ اسين پنهنجي مرضي سان وينداسون ۽ شهيد جي ماء جيڪا آهي اها ڀيڄ پاڳاري جا نعرا هڻندي وئي آ، اسان سڀ جيڪي آهن سي جماعت جا ماڻهو. پرامن نموني هينئر منتشر ٿيون پيا ۽ جيڪا. دوستو جيڪو سو هاڻي انهن جو اهو ميسيج هو ته حر جماعت هاڻي پنهنجي گهرن ڏي رواني ٿئي ۽ جيڪو انهن جو اسان ڌانين جي راضپي سان جيڪا هئي ته ايف I R ٿي وئي آهي هاڻي حر جماعت به پنهنجي گهرن ڏي رواني ٿي چڪي آهي توهان کي ٻڌائي ڇڏيان ته هاڻي ڌرڻو بلڪل ختم ٿي چڪو آهي ۽ هي ڌرڻو بلڪل ختم ٿي چڪو آهي ماڻهو هاڻي پنهنجي گهرن ڏي روانا ٿي ويا. جيڪي حر جماعت جا ماڻهو انهن جي سپورٽ ۾ هئا، انهن جي مدد جي لاء ويٺل هئا، اهي به خير خيريت سان سڀ ڪو پنهنجي گهر روانو ٿي چڪو آهي. امن سان پيار سان جيڪڏهن هڪڙو ٿي ويو پوء وڌيڪ ڌڻين جي هئي، ڌڻي جيڪڏهن راضي ٿي ويا ته پوء ٻي ڳالهه ختم ٿي وئي. هاڻي ڌرڻو ختم ٿيو، لاش کڻي پنهنجي گهرن ڏي روانا ٿي چڪا آهن ۽ آئون توهان دوستن کي ٻڌائيندو هلان اسان. پنهنجي حساب سان جيڪا به مظلومن جو آواز هو اسان توهان تائين پهچايو ته هاڻي دوستو اسان کي اجازت ڏجو الله پاڪ هر ڪنهن سان خير خيريت سان هجو الله توهان کي آباد رکي ۽ جيڪي منهنجا دوست مون سان گڏ رهيا آئون انهن کي ٻڌائيندو هلان وري به ته ايف I R داخل ٿي وئي پر جيڪو انهن جو مطالبو هو ته ايم اين اي علاء الدين جوڻيجي سان ايف I R ٿئي اها هينئر ڪونه ٿي ۽ باقي 29 نالا نامزد ٿيا آهن انهن تي اي ٽي سي جا قلم لڳا آهن ۽ هينئر پرامن طريقي سان هي ڌرڻو ختم ٿي چڪو آهي. مهرباني. وڏيرا جيت گيا غريب هار گيا. بلڪل صحيح اهو وڌيڪ هاڻي جيڪڏهن ڌڻي مطمئن ٿي ويا اسان وڌيڪ ان تي ڪا به اهڙي ڳالهه نه ڪنداسين ته ڌڻي راضي ٿي ويا اسان اهو ئي چونداسين ته جيڪو ڌرڻو پرامن طريقي سان ختم ٿي ويو. مهرباني.